Bonjour à tous. Toujours dans le cadre de la troisième partie, l'intervention de l'État, aujourd'hui nous allons traiter la politique budgétaire. On va tout d'abord définir le budget. C'est quoi un budget? Le budget de l'État est un document qui retrace les dépenses et les recettes prévisionnelles de l'État pour une année budgétaire. On doit mettre l'accent sur le mot prévisionnel, car on fait seulement une prévision du budget qui est consacré pour une année aux différentes dépenses possibles. يعني راه نقدروا نزولوا شويه دوك التوقعات وما يكفيوناش الفلوس ونقدروا مثلا دوك الفلوس يكفيونا يقدروا يشيطوا donc c'est seulement une prévision. C'est pour cela on dit que le budget c'est un document qui retrace les dépenses qui sont prévisionnelles et les recettes qui sont prévisionnelles. Il est préparé par le gouvernement et voté par le Parlement. Le budget reçoit le nom de loi de finances. شكون اللي كيحدد لينا هاد القانون المالي ولا هاد لا لوا دو فينانس؟ كيفاش كتحدد الحكومه داك لو بودجي؟ راه على حسب لي مينيستير، على حسب الوزارات. كل وزاره كتحط الدوموند ديالها. مثلا الا خدينا وزاره التعليم كتقول ها شنو خاصني وها شنو خاصني. وزاره العدل مثلا حتى هي كتقول ها شنو خاصها. دونك الحكومه كتجمع دوك لي دوموند ديال كل وزاره وكيتم التصويت عليه في البرلمان. وتما مكنبقاوش نهضروا على لو بودجي دو ليتا مي كنسميوه لا لوا دو فينانس اللي هو قانون الماليه. On passe maintenant au type de loi de finances. Donc il y a plusieurs types de lois de finances. Le premier type, c'est la loi de finances organique. C'est-à-dire quoi la loi de finances organique? C'est une loi qui précise les conditions d'application de la loi de finances. هي واحد القانون اللي كيحدد لنا الحوايج اللي خاصو يكونوا في لا لوا دو فينانس. ديجا قلنا بان ملي كنهضروا على لو بودجي دو ليتا ça fait référence à la loi de finances. Donc automatiquement تسمعوا budget de l'État كنهضروا على la loi de finances. Parmi هاد لي تيب ديال la loi de finances كاينه la première loi اللي هي la loi organique. Ça revient ou bien ça nous donne référence à l'organisation. هي اللي كتحدد لينا شنو هما لي زيليمون، شنو هما لي ديبونس مثلا، شنو هما لي روسيت اللي خاصهم يكونوا في la loi de finances. Le deuxième type de loi, c'est la loi de finances initiale. C'est une loi qui est votée chaque année, avant le 31 décembre, par le Parlement, qui prévoit et autorise pour l'année civile suivante les dépenses de l'État et ses ressources. Donc, l'année civile, il y a 365 jours. خاصكم تفرقوا ما بين l'année civile و l'année financière اللي كناخدو فيها 360 jours pour le calcul ديال les intérêts في le cas ديال les mathématiques financières. Donc ce qui est important c'est que la loi de finances initiale هي واحد la loi واحد القانون اللي كيصوت عليه البرلمان في الاخر ديال العام، يعني قبل من 31 12، وكيتحددوا فيها المداخيل والمصاريف المتوقعه من طرف الدوله. يعني منين غادي تدخل الفلوس وفين غادي تخسرهم. ملي كنقولوا مثلا لا لوا دو فينانس 2020 ديال 2020 هي راه كنكونوا صوتنا عليها في الاخر ديال 2019، يعني راه قبل من 31 12 2019. الا كنا كنهضروا على لوا دو فينانس ديال 2019 راه كنكونوا صوتنا عليها في الاخر ديال 2018، يعني قبل من 31 12 2018. سي بور سولا اون لابيل لا لوا دو فينانس انيسيال. هي راه كتكون عندنا في البدايه ديال العام وكيكونوا فيها لي ديبونس اي لي روسيت دو ليتا. Après la loi de finances initiale, il y a la loi de finances rectificative. C'est-à-dire quoi la loi de finances rectificative? Donc ça vient du mot rectifier. Donc rectifier, c'est-à-dire modifier ou bien corriger. C'est une loi qui est votée en cours d'année. Elle a pour but de corriger ou bien modifier les dispositions des lois de finances initiales compte tenu de l'évolution de la conjoncture économique et financière. Il y a la loi, donc c'est une loi qui modifie en cours d'année budgétaire les dispositions de la loi de finances de l'année. يعني هاد la loi ولا هاد القانون كيكون في وسط العام، ميمكنش لينا كيمكن لينا باش نديرو دي موديفيكاسيون لديك لا لوا دو فينانس انيسيال، حيت كتكون شي حاجه ما درناهاش في لي بريفيزيون، يعني في التوقعات كنكون شي حاجه ما توقعناهاش، ما درناهاش في لي بريفيزيون في لا لوا دو فينانس انيسيال، وكيخصنا نديرو دي موديفيكاسيون. مثلا بحال هاد الفيروس دو كورونا، ملي صوت البرلمان على لا لوا دو فينانس انيسيال راه ما كانوش عارفين بلي غيجي هاد الفيروس وغادي يخصونا الفلوس باش غادي نحاربوه. دونك خصهم يعاودوا يصوتوا على واحد القانون ماليه اخر اللي هي ديك لا لوا دو فينانس ريكتيفيكاتيف، وغادي يخصوا ليها واحد لابار باش يحاربوا هاد لو فيروس. سي بور سولا اون لابيل لا لوا دو فينانس ريكتيفيكاتيف. هي راه كتكون وسط العام
وكنديروا فيها دي موديفيكاسيون، واش خاص شي حاجه تزاد، واش خاص شي حاجه تنقص، هي انسي دو سويت. ولا مثلا كتشوف ليطا بان مثلا خصات واحد القدر مالي لواحد لا ديبونس ودوك الفلوس ما كفاوهاش، يعني راه خاصها دير واحد لا ريكتيفيكاسيون، واحد لا موديفيكاسيون، خاصها تزيد الفلوس تحطهم مثلا في داك الصندوق باش انها تخلص دوك لي ديبونس ديالها. Et le dernier type de loi, il y a la loi de finances de règlement. C'est-à-dire quoi la loi de règlement? C'est la loi qui constate la réalisation de la loi de finances initiale et les écarts entre les prévisions et les réalisations. Donc, c'est une loi de finances qui contrôle l'exécution du budget de l'État. La loi de finances de règlement, هي واحد la loi اللي كتقارن ما بين داكشي اللي توقعنا وداكشي اللي حققنا. Pour bien comprendre les types de lois de finances, on va faire un schéma récapitulatif. On commence tout d'abord par la loi organique. Donc, la loi organique, c'est une loi qui détermine le cadre juridique de la loi de finances. هي غير كتحدد لنا شنو هما الحوايج اللي خاصهم يكونوا في la loi de finances. غادي نبداو دابا بلا loi de finances initiale. غادي ناخذوا l'exemple ديال la loi de finances initiale 2020. هاد la loi de finances initiale 2020 امتى البرلمان كيصوت على هاد القانون الماليه ديال 2020؟ راه كيتم التصويت عليها في الاخر ديال 2019، يعني قبل من 31 12 2019 البرلمان كيصوت على هاد لا لوا دو فينانس انيسيال. من بعد لا لوا دو فينانس انيسيال كتجي لا لوا دو فينانس ريكتيفيكاتيف. قلنا بان هاد لا لوا دو فينانس ريكتيفيكاتيف راه كتكون وسط العام او كور دو لاني، بيسكو عندنا هنا لا لوا دو فينانس انيسيال ديال 2020، دونك لا لوا دو فينانس ريكتيفيكاتيف غادي تكون في 2020. وهاد لا لوا دو فينانس ريكتيفيكاتيف قلنا بانها هي كتجي باش كدير لنا دي موديفيكاسيون، كتكون شي حاجه غير متوقعه ولا كيكون مثلا الفلوس ما كفاوناش في سيغتان زيليمون. وهاد لا لوا دو فينانس ريكتيفيكاتيف نقدروا نلقاوها في اي وقيته في 2020، يعني دوبي لو ديبي ديال 2020 حتى لا فان ديال 2020. Et enfin, بقات la loi de finances de règlement. Donc c'est une loi qui permet de constater les écarts entre les réalisations et les prévisions. هي كتحدد لنا واش داكشي اللي حطينا في la loi de finances initiale واش حققناه ولا ما حققناش، يعني كنشوفوا الفرق ما بين داكشي اللي درنا في التوقعات وداكشي اللي درنا في لا رياليزاسيون، داكشي اللي حققناه. امتى كتكون هاد لا لوا دو فينانس دو ريغلومون؟ هي راه كتكون في لا فان دو لاني، يعني غادي تكون في الاخر ديال العام ديال 2020، مازال ما كنهضرش على 2021. دونك لا لوا دو فينانس دو ريغلومون كتكون في لا فان دو لاني 2020. On passe maintenant à la composition de la loi de finances ou bien le budget de l'État. شنو كنلقاو في هاد لا لوا دو فينانس؟ مناش كتكون لا لوا دو فينانس؟ Le premier élément, c'est le budget général de l'État, BGE, budget général de l'État. Il retrace l'ensemble des recettes et des dépenses de l'État. Il se subdivise en deux parties, les recettes et les dépenses. Il constitue le budget le plus important, c'est le document principal de la loi des finances. Donc le budget général de l'État, هو واحد الدوكيمون اللي كيعطينا les recettes et les dépenses اللي غادي يكونوا على طول العام. Le deuxième élément, le la loi de finances, c'est segment. C'est-à-dire quoi segment? Ce sont les services de l'État gérés de manière autonome. Services de l'État gérés de manière autonome. Segment. Ce sont des budgets qui correspondent à des activités de services étatiques financées par leurs ressources propres. Il y a les hôpitaux, les centres régionaux d'investissement, complexes sportifs, RTM et ainsi de suite. C'est-à-dire quoi ce segment? Ces comptes retracent les recettes et les dépenses des services de l'État qui jouissent de l'autonomie au niveau de leur gestion. في هذه الحالة راه كنهضروا على les services de l'État qui sont autonomes، يعني كيخلصوا راسهم براسهم indépendants. مثلا لي زوبيتو بوبليك ملي كتمشيو ليه كتخلصوا مثلا 25 درهم ولا 35 درهم ايتترا، فين كتمشي ديك 25 درهم ولا 35 درهم راه كيخصوها حتى هما لي سيرفيس كيخصوها لي سيرفيس ديال لي ميناج باغ اكزومبل، يشرو بها داكشي اللي خاص. لي كومبلكس سبورتيف مثلا ملي كتدخلوا تفرجوا في شي ماتش راه كتخلصوا دوك الفلوس، راه ما كيمشيوش لليطا، راه ما كتاخذوهمش الدوله، مي راه كيبقاو في داك لو كومبلكس وهما شنو كيديروا به؟ راه كيفينونسيو راسهم براسهم. يعني داك لو كومبلكس باش ينقيوه ولا خاصته شي حاجه راه كياخذوا من داك الفلوس
باش اللي خلصتي انت باش غادي تدخل باش تتفرج في داك لو ماتش. هادو هما لي سيرفيس دو ليتا gérés de manière autonome. L'abréviation c'est SEGMA. Et le dernier élément, c'est les comptes spéciaux de trésor. Ce sont des comptes qui, par exception, affectent certaines ressources à des dépenses spécifiques. C'est-à-dire quoi? Donc les comptes spéciaux de trésor, ce sont des recettes qui sont dédiées spécifiquement يعني خاصة ولا خصوصا à cette dépense. مثلا الدولة ملي كتشد دوك لي تاكس اي لي زامبو كتقول هاد لا سوم دارجون اللي خديت غادي نخسرها مثلا في هاد الحاجة. نفترضوا باللي المغرب بغى يشارك في واحد المؤتمر دولي. منين غادي تجيب الدولة الفلوس غادي تجيبهم الدولة من دوك لي زامبو وكتخلي دوك الفلوس ولا كتخصصهم غير لذاك المؤتمر اللي غادي يشارك فيه المغرب. هادو هما لي كونت سبيسيو دو تريزور. Ce sont des recettes spécifiques pour des dépenses spécifiques. نعطيكم un autre exemple. عندنا بزاف ديال لي بروجي في المغرب من بينهم داك نور ورزازات. ليطا غادي تخصص واحد لاصوم اللي كتمشي سبيسيفيكمون يعني كتمشي خاصه لداك لو بروجي كيكونوا عندها ديجا دي ديبونس اللي هما باينين يعني كيكونوا سبيسيفيك.